التفاصيل كلها على قيس الزواغي، مدرب جديد للاولمبي الباجي. حسين جنيح يسحب ترشحه، تونس دون مترشح في انتخابات المكتب التنفيذي الكاف. والله حسام، الجمعة اللي فاتت تفكر اذا حكينا، قلنا انه الناس الكل يلزم نكونوا وراء اي مع التونسي مهما كان الاسم. مع التونسي مهما كان الاسم، مهما كانت الانتماءات، وكنا هللنا وفرحنا. الحقيقة الاخبار اليوم انه يسحب ترشحه وتونس باش تكون ماهيش ممثلة في الكاف. هو على الاقل اللي سمعته انا مؤخرا، هو ما سحبش ترشحه وحده هكاك. هذه سياسة الدوله. وقع تفاهم بين الدولتين. اللي تولي دول تتكلم، الاشخاص والواحد كل يقعدوا على جنب. هذه مصلحة الدوله. فهموا الدولتين انه يكون مرشح واحد يدافع على مصلحة البلدين، والمرة هذه الممثل باش يكون ممثل الجزائر. يقال، انا تعرفي ما نتبعش برشا، المرة قبل كان نفس الموضوع والجزائر خلت مكانها للمرشح التونسي. المرة هذه ونعرف احنا تونس والجزائر بلاد واحده، واذا يتفاهموا الدولتين انه المرشح اللي باش يكون من البلاد هذه ولا من البلاد هذه يدافع على الدولتين بنفس الاصرار وبنفس الشدة وبنفس معناها الحماس. Donc اليوم حسين جنيح امتثل الى قرارات الدوله. انضبط. الى انضبط، اي دام دولة قررت وفاهم عاد. يا اخي هو كي باش يترشح، شكون اللي باش يرشحه؟ الدولة رشحت. ما هي الدولة باش ترشحه ولا؟ اليوم الدولة هو مازال صغير، مرة هذه الجزائر، ممكن المرة القادمة تكون انت الممثل. حضر روحك، اقعد ديما موجود ومتابع وعايش معناها الرياضة التونسيه. ديما نقول في الاخر هذا موضوع ما نجموش نحكي فيه راينا فيه. علاش؟ ما دامها نجم دولتين حتى شوي. لا لا، ما فيهاش راي، هذه الدوله. مش تقول انت صحيح ولا غلط. لا لا، مش صحيح ولا غلط، لا مش صحيح ولا غلط، لكن الاحداث انت حسام عشت على les années bonheur نتاع الكورة وخلطت على الكورة. توا انت معايا كي نقول لك انه فما rivalité كبيرة بين تونس والجزائر من في les compétitions. يا ولدي معاك هذا الكل، ونسالك سؤال اخر كان تساله لي خير. وكان تجي فيه موضوع وفيه تونس والجزائر. في تضارب مثلا بين مباراة ولا مشكل بين نادي تونسي ونادي جزائري، تقول لي انت تو الممثل الجزائري مع شكون باش يجي؟ اي صحيح. باش يدز مع اكثر مع شكون؟ مع الجزائر. هذا منطقي، لكن هذوما les cas spéciaux ولا حاله ممكن تصير، راهو ما تنجمش تبني عليها سياسة دولتين على حاله ممكن تصير. ما سهل، عملية عملية حساب حساب، انتم زوجكم بتفهموا ولا عملية حساب. اعطينا calcul. قداش فما من دولة في الكاف؟ قداش من دولة في افريقيا منخرطه في ال confédération africaine؟ 54. 54 دولة. 54. قداش فما من دولة تمثل المغرب العربي؟ خمسة. زيدوهم مصر و peut-être نقولوا معنا موريتانيا. معنا موريتانيا، مش peut-être. لا، معنا موريتانيا، نقولوا peut-être معنا éventuellement تونس، مغرب، الجزائر، ليبيا، موريتانيا، مصر، جزر القمر كذلك. لا لا، هما يخموش كيك، يخموا بال فهمني ولا؟ لوبيين، لوبيين. بالجهه. يخموا بالتقسيم الجغرافي. شمال افريقيا. يلا خلي يوصل. قداش عندك من واحد من جنوب الصحراء؟ فماشي 45. الباقي الكل. الباقي الكل déjà كي باش يعطيو اصوات، خاطر احنا réputés l'Europe، راه باش يبدا في بالك، راه عند جنوب الصحراء تونس والجزائر والمغرب راهو l'Europe، فهمني؟ حتى معناها من التقاليد ومن كذا برشا حوايج. قداش باش يعطيك من صوت هو كي انت déjà باش تجي في المنطقة هذيك وباش تقسمها، باش تحط جزيري وباش تحط تونسي؟ باش يتقسموا الاصوات. déjà باش يتقسموا الاصوات وما باش يطلع حتى حد. فهمت؟ العملية سهل الحساب، هما déjà تخيلها بالبساطة هذه donc انت. certain اسهل من هكا فماش. عندي راي اخر. في ال Super League شعملوا؟ ال Super League شعملوا؟ ما حطوش l'Espérance والاهلي والوداد وحطوا خمسة من جنوب الصحراء، alors que فيهم ثلاثة ما عندهم حتى علاقة وقتها dans le temps بالالقاب والتتويجات. انا هو اللوب اللي يحكم في الكاف تو. يحكم اللوبي المغربي موريتاني، اما ما همش كلهم، ما همش باش معناها كلهم. ما يصوتوا. انسحاب تونس انسحاب تكتيكي لاختراق اللوبي الموريتاني المغربي اللي عامل موتسيبي ومسيطر به على الكاف، لإعادة نوع من الموازنات. ليه؟ نوع من الموازنات، لأنه تعرف أنت موتسيبي يميل أكثر لتونس من الجزائر، هذا واضح. هي مسألة فما سيراليوني، واضح، فما سيراليوني وفما غينيا بيساو وفما غينيا. خلينا في المنطقة نتاعنا، خلينا في المنطقة نتاعنا. انت كيفاش باش تاخذ اصواتهم وقت اللي هما d'emblée pour eux تونسي ولا جزيري؟ احنا قلت لك بعدين اللوبي انا مسيطر هذاك، mais pour eux c'est la même chose. يعني قلت لك اللوبي نتاع المغرب العربي هو اللي مسيطر معناها مع موتسيبي على دواليب وكواليس الاتحاد الافريقي. هما الفوق وموتسيبي. اليوم ما تراش انه اعاده الحسابات افريقيا فيها زوز مقاعد، سامحني، فيها زوز مقاعد، فيها الشلماني العقدة نتاعو توفى 2027. عليك نور. وعندنا بالطبيعة وديع الجريء ربي يفرج عليه في مارس 2025 توفى العقدة نتاعو، فما مقعد واحد. ايوه، مقعد قعد. اي مقعد هذاك ما عندهاش علاقة بالاصوات وغيره، لكن انا مثال يقول لي فيها تفاهم. فما اي تفاهم، OK معاك، سياسة يا خويا، سياسة الدولتين. ça va، سياسة الدولتين طبعا. لكن انا اليوم يهمني يا خويا، راهو حسام انت تفهم وانا الناس كل تفهم، لكن اليوم احنا كي نمشيو الكور كيما قلت انت déjà، السؤال نتاعك حسام، فرضا جات l'Espérance في ال Champions League مع équipe جزائري وصارت قبل déjà مع شبيبة القبائل وغيره. مع شكون باش تجي؟ CSS تلعب كاف، جات déjà عندها شباب فريق قسنطينه، ان شاء الله يتعداو على خير بالطبيعة المقابلات، وراهو نحبوا كان نشوفوا كورة. لعبوا déjà stade. اي. معناها لعبت ومستير. ماتش المستير والمولديه. وش كانت الاتحاد الرياضي المونستيري وصار مسار؟ وش كانت الاتحاد المونستيري؟ لنفترض انه كان انت الجزائري باش يدافع على الاتحاد المونستيري قطعا ولا يقدر ترجي ولا CSS؟ قطعا ليه؟ راهو هذا يلعب مع فرق من بلاده. راهو حتى شوف حتى تفاعلات دكتور في اليوتيوب، راهو هذه معناتها تخمام التونسي. باش نعطيك حاجة اخرى. حسين جنيح عنده خبرة في التسيير في الجامعة التونسية وعنده فهمتني ما يكفي. وكان وحتى في الكاف موجود في اللجان. رئيس، لا ظهري مش موجود. موجود موجود. لا، رئيس بعثة المنتخبات. منتخبات. هاي باهي. مشيرة الأخرى شكون فما؟ رئيس الجامعة الجزائرية مرشح روحه. سادي. سادي وليد زادي. يا صديقي، حتى كي يجي واحد باش يفوتي باش يقول لك اخويا et en plus فما ضبابية، انت عندك هنا في الجامعة نتاعك، الجامعة نتاعك فما ضبابية في التسيير حاليا، هيئة تسيير. نطرح عليك سؤال دوك. يقول لك حتى اللي باش يصوت يقول لك هذه توا pour l'instant ما لقاوش هيئة مديره تسير en bonne et due forme، ومازلنا ما نعرفوش est-ce que باش يكملوا réellement في جانفي، est-ce que باش يكملوا من بعد، est-ce que كذا، donc les chances s'amenuisent، معناها الحظوظ ينقصوا. باش نستاذن حاتم، بعد اذنك حاتم، ونسال الدوك سؤال. قل. ما تراش انه الانسحاب التكتيكي هذا نتاع حسين جنيح اللي هو انسحاب بامر من الدولة، وعادي جدا انه حسين مازلنا ما نعرفوش، احنا ما نحكيوش امور ما نعرفوش. لو فرضنا انه الرواية ما فيش كلام، ما على حتى واحد على الدولة التونسية، هذا ما فيش كلام، انضباط لكل الاوامر نتاع الدولة التونسية، وهذا اللي نحبوه، هذا اللي نحبوه. ما تراش الانسحاب هذا من الترشح الى اللجنة التنفيذية نتاع الاتحاد الافريقي فتح افاق اخرى لحسين جنيح في تونس؟ لا، ما نتصورش. حسين جنيح نتصوروا معناها بعد ما خرج من التسيير في الجامعة خذا هدنة وخذا راحة وخمم في عقله، راه اللي فما possibilité في الكاف. كيما كنتوا تحكيوا، اني كان معناها كان تصح الحكاية je suis totalement d'accord، معناها فما المنفعة الشخصية ما لازمهاش فهمتني تطفو فوق المنفعة العامة معناها وفوق فهمتني ولا les intérêts du pays. اهم حاجة هو l'intérêt du pays، وكيما قال لك حسام الى حسين 83 ولا 4 معناها عمره 40 سنة عمره. مازال عنده les chances. 40 سنه، il a tout. ولكن كمان هذا الوقيت بتاع الخدمة الصحيحه، راهو في ال 40 الانسان معناها c'est bon، قال الراجل ولا مكتمل الوعي، مكتمل التفكير. شروق نيوز، شروق نيوز في الجزائر تقول: الجزائر المترشح الوحيد لعضويه الكاف عن شمال افريقيا بعد انسحاب المترشح التونسي، الطريق مفتوح لعودة الجزائر لعضويه الكاف مجددا منذ 2017. انا نقول لهم ليس انسحابا ولكن تمهيدا للطريق لكم، نحن اخاوه خاوه، c'est bon سيبنا لكم المكان. اما ما تنساش حاجه، راهو صادي عمل déclaration fracassante عملناه الوقت اللي ما الجزائر ما عطاوهاش Coupe d'Afrique، وقت هدد بالانسحاب من الكاف، وقت قال احنا تو باش نتلهاو في المنتخبات، وقال باش نتلهاو في ترميم فهمت الملاعب ونركحوا امورنا ومش تذكروها. donc هو توا يعاود يترشح، معناها توا حس روحه حاضر، peut-être زاد عنده معناها شكون يدعم فيه، فهمني نحكيك من رؤساء القراءة اللي قريتها لك انا اليوم، قلت لك انه خذا وقته كي عطاو للمغرب تغشش وقتها. باش تصير توا ال perturbation في اللوبي اللي نحكي لك عليه. Je crois pas. هاي سيدي، باش مادام حكينا على حسين جنيح، ايضا نحكيو عن نجم الرياضي الساحلي، غياب الترشحات لرئاسة وعضويه الهيئة المديرة لفريق جو.